ادا ڀلا دوست ملندا به ڀلن دوستن کي، ٽرڙن کي ڪونه ملندا. ٽرڙن کي هميشه ڀلا دوست به برا نظر ايندا، ها برا دوست وري ڀلا نظر ايندا. بهرحال منهنجا دوستو هڪڙي ڳالهه ياد رکو، مان ته توهان کي نصيحتون ڏئي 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 هئي هئي بلڪه جيستاڻي منهنجي ساهه ۾ دم آهي ڏيندو رهندم. ۽ انشاء يار هڪڙي ڳالهه ته ٻڌو، ڏسڻ جا ته ڪيڏا وڏا وڏا منهن آهيو، ها ڪنهن جو ڪيئن منهن آ ته ڪنهن جو ڪيئن منهن آ، هر ڪوئي ٻڌي ٿو، غور سان ٻڌي ٿو مون کي، پر عمل ڪيو ٿا جا نٿا ڪيو، عمل ڪيو، منهنجي ڳالهين مان فائدا وٺو، فائدا وٺو، آزمايو، آزمايو ڙي آزمايو، رسول الله صلي الله عليه واٰله وسلم جن جي بلد مان توهان کي نصيحتون ٿو ڏيان، اهي نصيحتيون ڪا مذاق ڳالهه نه هوندي. الله هڪڙي ڏس ڳالهه ته هي سامهون واري کي جيڪو ڀلو ٿو ڪري نه، ها اهو اڳتي هلي تنهنجو گلو ڪٽيندو. ڀلو نالو منهنجي رب جو آ، ها ڀلو نالو منهنجي رب جو آ. تون ادب، عزت، احترام، محبت ڏي، اها سٺي ڳالهه آ. ها جيڪڏهن سامهون وارو ڪسو به هوندو ته تنهنجي انهن روين کي ڏسندو ته اهو به خود بخود تو جهڙي ڪاپي ڪندو، تو جهڙو ٿيندو. اها سٺي ڳالهه آ. اهڙيون ڪاپيون ڪرايو اڳلن کان جيڪي توهان کي پاڻ کي به سڪون ڏين. هي هڪڙو منهنجو ميسيج آيو آهي، الائي ڇا جو ميسيج هيو. ها ۽ ڪمپني وارن جو ميسيج آهي. ٻڌو نه منهنجا پيارا ڀاء، ڀلو نالو منهنجي رب جو آهي. ڪنهن جو؟ رب العرش العظيم خالق اڪبر ذوالجلال والاڪرام جو، ان يار جو ڀلو نالو آهي. باقي سامهون واري کي ڀلو ڪرين ٿو نه ته وري ان سان ڀلو ٿي چانء. ها نه ته اهو ئي ڀلو اڳتي هلي ڪٽيندئي گلو.